Brenda, Brenda, Brenda. Thank you, thank you. Mama Zahra Ali, Alhamdulillah, salam ya Imma. شوي درايا كبدا اشتغلت نمحر ودفعتهم لماريا تعيطا ندر قذب خيطا ونحابي بايتا هنقطعت ورقاتا خريحة ودانا باکس حساس کن بلو کمنتر لخم انتا زیر لخم قرب دنگو هیلی سلزا آتفا بغتا خجی مریم آلاتیو رای اوکی نای کدومیو اوکی رای رحس او دامت مجیم مریم خلو خم تم
ናይ መስቀል ሰጊትኩምና ደለኹም ርሳው ዳመት ንኹላኹም መስቀል ቀራረብ ስለዘሎ ግን ቀዳም ሰንበት ይመስለኒ ራይ እምበር ተኸታተልቲ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ናይ ሎሚ ምሸት መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ነዚ ሎሚ ምሸት ሒዝና ዘለና ፅምብላ ልዕሲ ማዓኮራ ዘይከደነት ምድሪ ዝበሃል ኣሎ ሕጂ እዚ ንመን መቸም ትፈልጥዎ ይኹም ንዓሻ ደርጉሓለኹም ደናይ ከይፈልጦ ንለባም ኣምተለኹም ደናይ ከይስሕቶ ዝበሃል ምስል ኣሎ ንዓኹም ንመደብና መደብ ደቂ ሓደ ልቢ ኩሉ ኣብ ኩሉ ምስ ኩሉ ፈይ ከብለልኩም እየ ምክንያቱ ናይ ለባማት ግብር ኣቢል ሕራይ በዓል ናይ ሎሚ ምሸት መደብና እምበዓል ዛ ፅምብላሊዕ ትበሃል ዘላ ድኣ መንኮ እንትኸውን ፅምብላሊዕ ኩሉ ግዜ እንታይ እያ ንእሽቶ ያኹም ድረኣኹሞ ማዓኮራ ተኸፊቱ እዩ ነቲ ምድሪ ግን ፀላላ ክትገይራ ክትከድኖ ይኣበል ትብል ማለት እዩ ሕጂ ናብኡ ኢና ክንኣቱ ማለት እዩ እዚ ናብኡ ምእተው ኢና ከዓ እንታይ እዩ ናይ ሎሚ ምሸት መደብና ኣብዚ ማስ ሚድያ ንሰምዖ ኩሉ ግዜ ንዑይና ንሕና ንጥቀም ኩሉ ግዜ ሓደ እንታይ ድመስል ዝሃዋህ ንድሕሪኢና እቲ ኣብ መንጎናን ኣብ መንጎ ማሕበር ኣርሜን ትግራይ ዘሎ ወይ መራሕቲ ማሕበር ለማኖ ትግራይ ዘሎ እንታይ እዮም ዝብሉ ቆኒዮም ለንቀነ መስለኩም መራሕቲ ትግራይ ንህዝቢ ትግራይ ከመሓድሩ ብቕዓት ዘይብሎም መራሕቲ እዮም መራሕቲ ዓድዋ ብፍላይ ማለት እዩ ኣብ ዓይኖም ዘሎ መሰር ደይሪኡ እንተርኢና ብስስዕትን ብሓሶትን ዓይኖም ዝዓወረ እንኮ ጭፍራ ማሕበር ለማኖ ትግራይ እዩ ምክንያቱ ኣብ ዓይኑ ዘሎ በሰር እንታይ ማለት እዩ ዓዶም ከመይ ዘሎ እስኪ ሕጂ ዓዶም ከመሓድሩ ዘይክእሉ ብቕዓት ዘይብሎም ደቂ ዓድዋ ኣብ ምንዝርና ናብ ሓሶትን ዕድሜ ሙሉእ ኣብ ስርቅን ኣብ መጠፍፍኣን ዕድሜ ሙሉእ ዕድመ ስልጣኖም ንህዝቢ ትግራይ ዘይፈልጥዎ ናይ ዓዲ ትግራይ ዘይፈልጥዋ ንጤል ትግራይ ንህዝቢ ትግራይ ማዕረ ገይሮም ዝርእዎ ዝረግፅዎ እዚኦም እንታይ ይብሉ ኩሉ ግዜ ልሳኖም ናበይ ትኸይድ ናብ ኤሪትራ ትግርም ዝብለኩም ለንቀነስ ብፍላይ ሲ ሓደ ዝኾነ ይኹን መራሒ ዓድዋ ብዛዕባ ነቢ ክቡር ፕረዚደንት ሃገር ኤርትራ ክዛረብ ማንም ሰብ ክሓፍር ግቦ ዝኾነ ትግራዋይ ዋላ ምሳይ ክዛረብ ከማ መራሒ ትግራይ ክሓፍር ግቦ ምሽ መግደፍዎ ምስ ነቢያት ምስ ሃዋርያት ክዛረቡ ስትረፍ ዋላ ምሳይ ምስ ሄኖክ ዝኾነ መራሒ ትግራይ ክዛረብ ክሕፍሮ ግባእ ምክንያቱ ንምንታይ ዘሕፍሮ እንተኢልኩም ትግራዋይ ኣበይ ናይ ኣህዋሁ ናይ ዓለም እዩ ዘሎ ዘይፈልጥ ሓደ ጃንዳ ቅንጮ ናይ ዘመና ዕቡድ ማለት እዩ ወይ ከዓ ልሙስ ኣእምሮ እዩ ብዛዕባ ክቡር ፕረዚደንት ሳያስ ኣፈወርቂ እንታይ ክብል ቀኒ ሓደ ብሓሶት ቀዳማይ ደረጃ ዝወፅእ መስፍን ትብልዎ ሰብኣይ ኣሎ ሓደ ብሓሶት ቀዳማይ ንህዝቢ ትግራይ ዝዕወረ ንህዝቢ ዓለም ዝዕወረ ብሓሶት ቀዳማይ ዝወፅእ ማለት እዩ ብስርቀን ምጥፍፋእን ከዓ ካብቶም ቀዳሞት ሚሊነር እዩ እዚ ሲ ኣተ እሰያስ ይቕሬታ ሕተትዎ ንህዝቡኹም ደቂ ስሳ ኮይንና ዲና ይቕሬታ ሕተትዎ ንህዝቡኹም ኣነ ከም ትግራዋይ ደንቆሮ ኣብ ዓለም ርኢ ይፈልጥኒ ከም ትግራዋይ መሃይም ርኢ ይፈልጥኒ በዚኦም ድምራሕ ህዝቢ ከ እንታይ ዳ ንሕልኩም ሓጎስ ኣድግና ሓጎስ ኣድግና እኽሊ ድበላዓሉ ሰዓት ከማ ንፈልጥ በዚ ድምራሕ ህዝቢ ሲ እንታይ ዓይነት ህዝቢ ካትብሎ እንስሳ እንስሳ ብእንስስኡ ወላ ሓንቲ ነገር ኣምር ዘይብሉ ናይ ዝደለነያ ዘመን መንግስቲ ኤርትራስ ንመን ቅሬታ ክሓቶ ንህዝቢ ኤርትራ ትግራዋይ ኣብ ዓይንካ ዘሎ በሰርዕ ን28 ዓመት ንህዝብኻ ድዘመትካ ንህዝብኻ ኣብ ኣደዳ ድኽነት ዝደርብኻ ህዝብኻ ፅሩማይ ድስተ ዘይብሉ ህዝብኻ ቤት ትምህርቲ ዘይብሉ ህዝብኻ ሕግን ስነ ስርዓትን ዘይብሉ ህዝብኻ ክሳብ ሕጂ ናይ መሰረታዊ ማሕበራዊ ፍትሒ ዘይብሉ ህዝቢ ህዝብኻ ኣብ ስርቅን ምጥፍፋእን ራሕሪሕኻዮ ኣብ ምንዝርናን ዝምታን ኣብ ማፍያን ተዋፊርካ ፀኒሕኻ ንህዝቢ ትግራይ ዘይመሬትካ መሬተይ እንዳበልካ ዘይዓድኻ ዓዲ ዘይተዓወትካ ተዓዊተ እንዳበልካ ንህዝብኻ 28 ዓመት ዘዳናገርካዮም ገዲፍካስ ትኽልካስ ናብ እሰያስ እሰያስ ዳ መጀመርያ ዕጥቁ ንሳሓል ምስ ወረደ ማሕበራዊ ፍትሒ ዘለዎ ሃገር ክሃንፅ ማሕበራዊ ፍትሒ ዘለዎ ህዝቢ ረህዋ ከልብስ ለይትን ቀትርን ሓንቲ መዓልቲ ዕጥቁ ሸጥ መሰበለ ዘይፈትሐ ነቢ ይበሃል ሓደ ጓሓፍ ምስ ነቢ ክዛረብ ግን ዘደንግፀካ እዩ ኣነ ዝኾነ ይኹን ካብዞም መራሕቲ ናይ ትግራይ ብዛዕባ እስሙ ሄኖክ ክዛረቦ ኸማን ክሓፍር ኣለዎ ማት ሄኖክ ዝዛረቦ ዝፈልጥ እዩ ዝገብሮ ዝፈልጥ እዩ መደቆሲ ይፈልጥ ኣበይ ከም ዝሓድር ፈልጥ እንታይ ከም ዝብል ከዓ ፈልጥ ውድምን ምዃኑ ከዓ ፈልጥ
نمن حلي نمن يحلن كافلتي تقرواي دين زمر حنت ناي عدوى كل ما الحسن أبي أدي سوا أقوله ناس ما راح حزن أدي سوا سينوا تذكر مكم زر سناي تقرأي كور بتر هرزنت زاس أفرق اللي هزبو خم قرية تحت توعد ما هو أمره ناي تقرأي أو جزات وش وشين قد زاره وند تفيقه هزبي رزرادا موسان كبرن اللي ده هو نمرحنا هذا أكل كوامي أنا تفلك كانت أكل نايت هزبي نزل تمثال هواريا مرحنا وينت مرحنا تزواهم بار بتمثل لنا هواريا ويب ملكو تاو حيل نقول هزب لنا نحن هاي نخبو نبلو صغاي كون كان عقامي وقمال سراقي حساوي قتال زماتي بزعبا كبر برزن سياسة فرق بزعبا النبي كتزار بس من يخف كدلك ورد سياسة باسي من يخف كدلك من يخف كتزار بولو مس من كتزار بالله حدا من احنا حتى نعطي كون كان نعاقا بخزاد كحان وقو خاب تنبيل كاب تنبيل أو أدي سباقتك أو أدي سباق حين قبله أو مهتيل موشة بتك زي مني كدس سياس نبي سياس سلسي استقراوي سي سخاخ زرق الله سخاخت منزر الله سخاخت زمتك الله سخاخ حسد كتحس الله وشت وشت خاب عد هلو أتي بأدي سباق كاب أدي سباق حين قو خام صديقه وشات أحد إكلم تهد قبري غزا عجزي سميني غات الزهر عبد الله قدموا ولا مسينو قوكا تزغم زقرتي هي لنا مسمعنا كابزي ما زقرتي سي الو درجاتات زبال الو ندي سي مسفن بحسوت مال حسكا تلكي بسرقن اداوكا دبسبسه بمقتال سب اداوكا دچقو دم بحسوت نحزب تگراي زعوركا بحسوت مود حبرات هاغرا زعوركا بحسوت نحزب ايتيوبيا نحرتكا نقتلكا بصنعخاس طريلكا سي معكو صنبلاج عزي معكو رازي كدنسي صنب مريت كدرت ناوي تكيدل نيرترا إرثرا تقرأوا إذا بزعبا مرحينة تزبوا قمبار تزاربا عقملوا تحسبوا دي قمنا مخان تحافروا له قدم وين هاي سبا تحساسبا ألنا لتكم تحسبوا له أب عالم إسران حدا كفل الزمن سبقن ناي سبا تحساسبا دي بلو نايات قد تحساسبا دلو شفرا ويانا تراي شفرا ويانا سي مجمرا مجمرا جنجب المن تبارك منتو جنجب تول تقرأواي من خمر سكات للي تقرأواي دبرس أنت حجيم قال ما حلف سيمو قدم دبرس أنت مرحكم يرو من مريش ور هذب تقرأ أبي كوي نايم من قصدي خنا هذب تقرأ أبزد اللي هو أنا نزمي ده زخمان مدبي مدب هنا قل أي فلت الناس قرمو مدبنا مدب دك أحد اللي مدب زبيزي مدبي مدب دك أحد اللي بيك أي كونن من قصدي زأكل الحدث شو عدت ميلين هذب زلوا أنا من قصدي إلك بين خاخت أوج عالم زي تفلتو من حدار كبابي خاز زي فلتو قروبيت كاز زي فلتسي نمين خال على خام من قصدي بينس قويد من قدمي بينس تما بتس من رضعو ناي هزباو قنبار ملحسكم ناو هزباو قنبار كتلو قدم نتبع علنا زهمناكم سنقانا إيتيبيا نتبع علنا دهمناكم عدنا إيتيبيا نتبع علنا دهبكم ناصرنتنا إيتيبيا نوعو قديفكم أداوكم من ملحسكم من عصب عصب أسمرا عصب عباية قراي نقول لها أنت أيو تقراي ما جمري عبيتك زهبناك إشي لك أتقبل نيركا إشي لك نعوخت مزقنا نيركا إشي شعوي أبو الهابنا إشي شعوي أبو الهابكم ناناتر نتل مزقناكم كتول نيركا أمرو زي بلك أخوان كاس نيب حقو تاتكا حيلة سلاسية نيب بغا منقصة حيلة مريم رسيعها شركنات ناي سوفيت حبرات رسيعها يو شركنات ناي معرباويان رسيع خايس مس معرباويان محرال والله بجمال والله اللي شعويا اللي قد مساس انت التخالص وبقت زي وانا خامن قست خنكيرنا تنبين قمال تنبين رسح تنبين مهمون حنقول زي قلوس نحادة مرحنات ازوا قنبان كقير اللي خحسبسي كحفر كمان قبونين جاما زي قلكم جاما زي لبسناكم عدك زي قلكم عدك زي عدقناكم أبرخ عشانكم زي تفوتوا أبرخ عمشان دلمدناكم نحن هذا يقولنا نيو بنجرة خادرة أدياتنا أصابع عدد أبزي من دعاتها وصيخ السنكتا لمنتي كفطرتكم بنجرة هزبنا لموكم بخادرة ناصرنا بهزب إرترا ناتمقبكم سقع عدي سابا دئتناكم بيكون أدياتاتكم سلسمي تربعة تميتي أسقع حجوهم إلينا اللوها كل قزية تقروا يا اللو أدي سلسمي تهيد أو عمد والدي الوحينو أخبركم كمان سبكنا يكيمون سبكم أزابي أخم تولد ورسكم نقول بزابي سلسة قرار قرطوب
ኣብቲ ረድየናትኩም ኣሎ እንድሕር ደሊኹም ኣብቲ ድምፂ ወያነ ኢልኩም ኣትዮም ራእይዎ ሰለስተ ዛግእ ትወልድ ኣዲኹም ቀርኒ ደለዎ ትወልድ ኣዲኹም ዓይንን እግሪ እንደይብሉ ትወልድ ኣዲኹም ኣድጊ ትወልድ ኣዲኹም ኣዴታትኩም እየን ትወልዶም ኣነ ደይውልድ እየ ካበይ ምፅእ እንድሕር ኢልካ ናትኩም እዩ ስለዚ ዝተጋሩ ሓደ መጀመርያ ፅምብላሊዕ ዝመዓቆራ ዘይከነት ምድሪ ተጋሩ ንዓድኹም ዘይመሓደርኩም ንህዝብኹም ዘይመራሕኹም ንህዝብኹም ማሕበራዊ ፍትሒ ዘይንገስኩም ህዝብኩም ኣበይኩም ዘሎ ዘይፈለጥኩም ሕጊ ዘየልበትኩም ኣብ ዓድኹም ኣብ ህዝባዊ ግንባር ዘሎ ሕጊ ስኻትኩም ኣዳውኩም መላሓስኩም ክተዋጣው ጥዕድሚኹም ኢሉ ክትነብሩ ንሕና ኣ እንታይ ድና ንገብር ዓስበላ ክርበላ እንታይ ኣብያ ንንብረ ሃባ ናይ ኣባ ሓጎታትኩም እንታይ ድና ገርነ ሃይለ ስላሴ ግደፍ ንዓ ግደፍ ኣይፋልካና 45 ሃገራይ ትሸጥንያን ኣብ 52 ፈደረሽን ኣይኮ ንግደፍ ኣብዩ ንዕኡ ክሳዱ ቆሪፅና ኣብቲ ዓዲ ድሕሪኡ መፅኡ ሓደ እግዒዒ ድብል ግደፍ ሕጁ ኸማ ንዓ ግደፍ ተሉ ኖ ነጥፋ እዮም ንንጥፋ ኣብይ ዘለዉ ሸፋት ዶ ገመድ ሒዝኩም ክዱ ኣቦኸም ንሪኦኹም ኣብ መንግስቲ ሃይለማርያም ንዕኻ ሕንቕ ኣቢልና ንዝምባበ ካበይ መፅኡ እዚ እንተሕሪርካ ዝፍልስፍና ዘይፍልስፍና ዝዋ ግንባር እያቶም ደናቑር ድሓር ንህዝቢ ኤርትራ ከማኹም ደተንፍስ ሰብ ጥራሕ ኣብ ንመስለኩም ኳሊትነት ህዝቢ እየ ትፈልጡን ኢኹም ኳሊትነት ርእሲ ትፈልጡን ኢኹም ኳሊትነት ኣተሓሳስባ ይትፈልጡን ኢኹም ኣደ ኤርትራዊት ወርቃዊ ሓንጎል እያ ትውልድ ኣደ ኤርትራዊ በሪላንቲ ሓንጎል እያ ትውልድ ገና ከይተምሃረ ኣብ ማህፀን ኣዲኡ ከሎ ምሁር ገና ኣብ ማህፀን ኣዲኡ ከሎ ጅግና ፍላስፋ ምሁር ተባዕ ደው ኢሉ ዝትኩስ እዚኣ ትውልድ ኤርትራዊት ኣ ኣብ ሓሶት ዝለቆመፅ ኣብ ለመናን ኣብ ስቅልካ ደይኮን ሃለፍለፍ ደይክይድ ህዝባዊ ግንባር ወይ ከዓ ህዝቢ ኤርትራ ኹም ኣይወልድን ሕጂ ንስኻትኩም ሲ ኣብ ትግራይ ዘሎ ህዝቢ እንታይ ይመስል ፀረር ናይ ፋኛትራ ናይ በዓል ደብረፅን ኮን ሰት ኣደት እያ ተጋሩ ፅሩይ ማይ ትሰቲ ትግራዊት ላ ድያ ምሕፀቢ ክዳና ማይ ትረክብ ትግራዊት ላ ድያ ምሕፀቢ ሳምና ትፈልጥ ትግራዊት ላ ድያ ምሕር ህዝቢ ትግራይ ደንቆሮ መሃይም ኮይኑ እምበር ንስኻትኩም መራሕቲ ይኹም ንስኻትኩም ደኣ ገበድቲ ንስኻትኩም ደኣ ሰረቕቲ ንስኻትኩም ደኣ ዘመውቲ ንስኻትኩም ደኣ ዘመቲ ንስኻትኩም ዳኣ ፅልእ ክዓቲ ምስ ኣምሓራ ኣፃልኡኹሞ ንህዝቢ ትግራይ ምስ ኦሮሞ ኣፃልኡኹሞ ህዝቢ ትግራይ ህዝቢ ትግራይ ኢትዮጵያዊ ኣይኮንካን ኢልኩም ዓንቀፅ 39 ክንገብረልካ ኢና ብሱራኣዮካ ብጎንካ ኢና ዘለና ምሕብኡ ክትጥቀምሉ ካብ ኣዲስ ኣበባ ባልጀኻ ከይልዓልካ መፂኻ ሓንቲ ጥኢት ኮይተኮስካስ እዎ ምንታይ ዳኣ ክንሕባእ ዎ መንግስቲ ዳኣ ክሳብ ህዝቢ ክትሕባእ ደንቆሮ ክሕፍረካ ግባእ ነይሩ ክሕፍረኩም ግባእ ነይሩ ሃዲምኩም እኳ ሓንቲ ጥኢት ዘይተኮስኩም ንጋደል ነርና ከኣ ትብሉ ከምኡ ይኮነ ንገድል ትግራዋይ ሕሱ ይልምን ጥራይ ነይሩ ይልምን ብንጀራ ኳደረ ኣዴታትና ለይትን ቀትርን ክስንክታ ትንፋሰን መሊቆን ብራሕ ማጨባ ክንህብ ድጉና ከይሰተይ ሓድር ነይሮም ገድልኹም ገድሊ ወያነ ዘይፈልጥ ኤርትራ ውሉ ኣነ ንዓይሕነ ሕተትኑ ንሄኖ 85 ገድሊ ናይ ወያነ ገድሊ ወያነ ብማጨባን ብብራሕን ይበፅሑ ሳላ ኣዴታት ኤርትራውያን ስለዚ ትግራዋይ ሲ መን ኢኻ ንመን ኢኻ ሜስ ንዘይፈልጦ ሰጥርጦ ዝበሃል ምስላሉ ትግራዋይ ሲ ንዘይፈልጦ ስልጣን እንታይ እዩ ኣብዚ ዓዲ ትግራይ ዘሎ ቅድም ንህዝቢካ መሓደር ግደፍ ኣብ ሃዋርያ ዓዲ ኢድካ መልሓስካ ይዘርግሕ ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሒ መለኮታዊ ሓይሊ ምሽ ደንስኻ ዓጋመ ምሽ ደንስኻ ቆማል ምሽ ደንስኻ ተኳን ምሽ ደንስኻትኩም ሓሰውቲ ምሽ ደንስኻትኩም ሰረቕቲ ኣብ ስመራ ዘሎ መንግስቲ ክትቀይሩ ኣብ እግርኹም ዘሎ ጫማ ክትቀይሩ ይትኽእሉን ንሱ እንተዝኾኑ ካብ ስልጣንኩም 28 ዓመት ደቂስኩምዎ ዝነበርኩም ብታሕቲ ፈንቅልና ክሳትኩም ቆሪፅና ኣይመደርበናኩምን ሕጂስ ብዛዕባ እዝያ ዘቕረበሎ ንመን ይቕረክብሉ ሸት ከመኻዲ ሰራቂ ከመኻዲ ዞማዊ ከመኻዲ በላዒ ከመኻዲ ንህዝቢ ድርስዕ ኤርትራ ኣበይ ከም ዘላ ዘይትፈለጥ ስኻ መሪሕነት ህዝባዊ ግንባር እንታይ መስል ምሕደሩ ዘይትፈልጦ ስኻ ጅግንነት ህዝባዊ ግንባር ዘይትፈልጦ ንስኻ ከምዝናትካ 28 ዓመት ኣብ ልቕ መፅመፅን ስርቅን ምግባትን ድነበረስ ስኻ ንህዝቢካ ቅድም እዩ ቅሬታ ሕተቶ ሓኒካ ከማ መጥሓን ሒዝካ ቅሬታ ክትብሎ ነርካ ንህዝቢ ትግራይ ሃዳሚ ለቕላቂ ወስላታ እንታይ ደኣ ሰብኣይ ደይኮንካ ንትግዕር ዘይነበርካና ባድመናትና እዩ ባድመን ከባቢያ እናትና እዩ ላሓተትናያን ላይሓተትናያን ኣግኒና ብመንግስቲ ሻዕውያ እንተተኽኣለ ክቕየር እተዘይኮነ ክንቅይሮ ኢና ብሓይሊ እዚ ናይ ትግራይ እዩ ናይ ትግራይ ናይ መን ናይቶም ትኻን ብጀካ ብመላሓሶም ብርእሶም ደይሓስቡ ማለት እዩ ሓደ መን ህዝቢ ኤርትራ ቅድማ ኣይትፈልጦን እዮም ህዝቢ ኤርትራ ብማንም ድግዛእ ህዝቢ ይኮነን ብማንም ድንብርከኽ ህዝቢ ይኮነን ህዝቢ ኤርትራ ሓደ መለኮታዊ ሓይሊ ዘሎ ህዝቢ ብተንቤን ብዓጋመ ብቑማል ብገለመለ ገለ እዚ ንሕና ተወሊድና ዶ ግእዝ ከምና ትግራዋይ መበቀሉናትና ይብልና ንና ብመሰረት ኮኑ
ስሐትኩን ኩሉ ግዚያ እንድርደስ ይልኩም ሐደ ጅግና ሲያስ እኮ ትግራዋይ ወድ ተንቤን ኳይ ከማኹም አታይ ወልድኒ ታ ትግራዋይ ከመሲያ ሳይት ወልድኒ ያ ትግራዋይ ትደ ብምንታይ ክትወርዶ ምስክነይቲ አይነይቲ ደንቆሮ ሓንጎል ዝወለደተ ትግራዋይ ትላ ከማኹም ከምኡ ክትወልድ ሲያስ እኮ ኣነ ወደዩ ሓንቲ ክንድፍ ይሰትኸውን ሰበይቲ ከማያ ገር ያ ትግራዋይ ትክትወልድ ጅግና ኤርትራዊት ኣደ ብኸፋ ዘይኮነ ዝጠጠዋት ትኩስ ኣደ ያ ትወልደኒ ምሽ ከምዚ ከማኹም ደጋላት ትልኩም ነንዝደለኹም መሰብ ክስተኮ ትግረዋዩ ኣኮይ ኮ ክስቶ ኣነኮ የተወሊደ ንምንታይ ኹም ኣቁታኣት ደንቆሮ ሓሰውቲ ብዘይካብ ሓሶት ካልእ ዘይብልኩም ዓድኹም ዘይመሓደርኩም ብዛዕባ ህዝቢ ኤርትራ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ፅምብላሊዕ ቅድም ማዕኮርኩም ክደሉ ቅዱም ነታ ትግራይ ትበሃል ህዝቢ ማይ ፅሩያስቲዎ ፅርግያ መራኸቡ ግበርሉ ቤት ትምህርቲ ህነፅሉ ነታ ትግራዋይት ደ ሳምና ዘይትፈልጥ ሳምና ዓድልዋ ሓቢኹም ኣለኹም ትገንዘብኩም ከጀ ክቃፀል ሳምና ዘይትፈልጥ ሳምና ዓድልዋ እኽሊ ዘይትፈልጥ እኽሊ ላምድዋ እኽሊ ላምድዋ ብለመና ናይ ስርናይ ዳሓስኻ ክትበልዕ ተሓስኻ ኣብ መዓልቲ ኣብ ዓመት ኣርባዕተ ቆልዓ ወልዳ ኣለዋ ስርናይ በሊዕን በሊዕን ነብሲ ወከፍ ሆስፒታል ተሓረሰ ኣርባዕተ ቆልዓ ወልዳ ሸሞንተ ቆልዓ ወልዳ ኣርባዕተ ቆልዓ ወልዳ እዚ ዘይኮነን ናትኩም ታሪክ እማ ምተምረቱ ዝሓለፈን ዘይትን ናይ ስርናይ ናይ ካናዳ በሊዐ ስለዚ ንስኻትኩም ብዛዕባ ሓደ መጀመርያ ክትዛረብዎ ቅድም ፍለጡ በዓል መስፍን ዲኻ ትበሃል በዓል ሙሉህ ጨርቂ ዲኹም ትበሃሉ በዓል ገረብ ዲኹም ትበሃሉ በዓል ጠበቕ ዲኹም ትበሃሉ ኩላኹም ብሓፂሩ ንህዝባዊ ግንባር ንዲሞክራስን ፍትሕን ዝኾኑ ይኹን ካብ መሪሕነት ህዝባዊ ግንባር ወላ ሓደ ክንዲ ጭላፍ ክተልዕሉ መስል ይብልኩም ዓቕምካ ይብልኩም ምሳይ ከማን ብፍቓድ ምሳይ ምስ ሄዶ ከማን ብፍቓድ ኢኻ ክትዛረብ ዘለካ ትግራዋይ ወላ ሲ መስፍንኩን ወላ ስብሓት ነጋኹን ወላ ደብረፅን ኣራይ ኩዕንትኹን ዋላ ተማብቲ ዘለኹም ሲ ምሳይ ምስየነኮማን ደው ኢሉ ክምድር ዝኽእል ትግረዋ ይብልኩም ደው ኢሉ ብዛዕባ ምሕደራን ብዛዕባ ፖለቲካን ክዛረብ ዝኽእል ዓቕሚ ፍጡር የብልኩም ነቲ ፍጡር ንስኹም ሓደ ብልሕ ዝበለ ተራኩም ባንዳ ኢልኩም ክሳዶ ቆሪፅኩም መተሓድሩ ሓደ እንድሕር ትግራዋይት ደ ብገለ ሕልፍ ክትብል እንድሕር ንፍዕወልዳ ንዑ ትቆትልዎ ምክንያቱ ኩሉ ግዜ ሓደ ዓይኑስ ኣብ ዓዲ ዕውራት ነግስኩም ይኹም መራሕት ናይ ትግራይ ትግራወይት ደ ግን ኣብየላ ቅድም ፍለጡ ዓድኹም ኣብየሎ ኣብ ገረብ ኣብ ሓመድ ኣብ ፀሓይ ነዚ ኸማን ናበዩ ነቲ ትምህርቲ ኢልኩም ንስኹም ተኣምሉ ትምህርቲ ግን ዘይኮነ ኣብ ሬሳ ምቕባር ዝተቐብረ ምፍሓር እንዲኩም ዘለኹ እስላማይ ተቐቢሩ ሳንዱቅ ክሰርቁ ትፍሕሩ ይሄ እስላማይ ኢልኩም ለይቲ ለይቲ ዝቡእ ኮንኩም ትበልዑ ስሪ ይኩንን ቅዱስ ቦታ ኣለና ድግ ቅዱስ ቦታ ኣብ ትግራይ የልን ነበር ዘ ቅዱስ ህዝቢ ደየለስ ቅዱስ ቦታ ካበይ ድመፅ ቅዱስ ህዝቢ ኣለ ኣብ ትግራይ ቅዱስ ህዝቢ የለን ቅዱስ ቦታ ካ የለን ናይ ደቡብ ህዝቢ ከኢና ገለካ ኣለዉካ ናይ ደቡብ ህዝቢ እኳ ኢና ተኸላኸልና ኣለና ህዝቢ ኤርትራ እቲ ብ90ሽ ህዝቢ ዝሰጎኩም ብሕብሪ ዓይኒ እቲ ትማለ ስጋዕተ ሰነይ ባረንቱ ረሳሕ ክዳንክን ከድክን ብኣግላይ ብዘመትኩም ህዝቢ ስለሙ ዘመትኩም ምኳኑ ክትፈልጡ ብዛዕባ ኤርትራ ኤርትራ እዎ ድጋሚ ድገምዎ ኤርትራ ከይበልካ ትውዕልካ ትሓምም ዶ በል ግን ኤርትራ ክትብል ከለካ ማዕረ ክንዶ ክብሪ ከምዘለና ክትፈልጦ ዘለካ ድሓር ግን ምስ ክቡር ፕረዚደንት ስያስ ኣፈወርቂ ምስ ነቢ ክትዛረብ ዝኾኑ ትግራዋይ ወክሕፍረኩም ይግባል ንመን እዩ ስያስ ቅሬታ ድ ነቢ ተባዕ ምንጓሳ እንዲስላ ተባዕ ምንጓሳ ፍሉጥ በዓል ዕጥቂ ሰጥ ምስ በለ ዕጥቁ ዕጥቁ ዘይፈትሕ ምልቕ መፅመፅን ዘይባህር እዩ ሓሰት ዘይባህር እዩ ብጀካ ጅግንነት ካልእ ልቕ መፅመፅን ድራሩ ዘይኮነ ምስሒ ዘይኮነ ተባዕ ብፀጋም ብየማን ተኩሱ ብፀጋም ደብሪ ስለዚ ሲ ምስ ነቢ ስሓፊልካ ሲ ትግራዋይ ሲ ኣነ ኮ ዝረኮ እየ ክልተ ዓመት እዮካ ተዓብየኒ ሞ ስሩሕ እዚ ሲ ውዲ ስሳ ሲ ስሩሕ ሓደ መዓልቲ ክጋገ ከማናብ ሓደ ወርሒ ስገልጋ እዩ ዕድሜኹም ሙሉእ ብሓሰቱን ስርቅን ንስኻትኩም ኣብ ዓመት 3,000 ስጓያ ክትኣትውለኩም ንስኹም ኣብ መዓልቲ 3,000 ስግዳ ምክንያቱ ነቲ ህዝቢኹም መርናዓና እንታይ ገይርኩምና ንህዝቢኹም ትበደልኩምሞ ኣምሓራ ኣለበሎ ዶ ጎጃማ ኣለበሎ ኢልኩም ኣዳናጊርኩምሞ እዚ ኩሉ ኣብ ስርቅን ገለን ተዋፊርኩም ሕጂ ብዛዕባ ኤርትራ ዶ ብዛዕባ እስያስ ዶ ብዛዕባ ጀነራል ዶ ብዛዕባ ኖ ድሞተ ሰብ ዶ ብዛዕባ ህልው ሰብ ዛረብ ድሞተ ዶ ብዛዕባ ነቢ ይዛረብ ኣይትሓፍሩ ኩም ቁር ኣይትሓፍሩ ኩም የብልኩም ዲ መሕፈር ምኻን ትግራዋይ እንታይ ሓፍር ትግራዋይ መሕፈር ዘይብሉ ትግራዋይ ዳ መጠመጥ ገፅ ክማ ንደይብሉስ ከመይ ገይሩካ ክሓፍራ እንታይ ኣለዎ ትግራዋይ ትፈልጥዎ እንዲኹም ክምብልብሎ ርእሱ ትግራዋይ ብጀካ ኣብ ምልማን እንታይ ይፈልጥ ካልእ ትግራዋይ ንፉዕ ኣብ ምልማን ካልኣይ ተሓሶት
سرك التلمت زين دم حدا رأيت قبل سيموس فنص بزعبا كور برنسا سافر قصة خد زهر ماجي نتو بخصات كحنيقو أبارات كيلو زيتو كحنيقو ناب عدوا دربيه كاس كمير كخمسة زهر تا من دم سيكا كيرا دم سيكا نو دون قرو سري سري سياسي بالحي بالحي سياسي كنت وحي تقول لك أنت أمع العقاب هو أنت زم عقامي بفلا إذا ما زوح وحي تبدو لها أخلاباتني عقامي أي عدوكم كيدو قدو أغلبها تنبين سنتين لكم يبزع بحزبير ترات الزارو دحر مرسا سنزالان بسا أزالان بسا انتاخد قبرها زالان بسا تقرأ أنا رقص أني حاد خلقنا إير تراوي تقرأواي تحبي لك وقت العقم يقول نفسا ولا تقرأواي في اللطفة تخاصة لها ولا حماما ولدوا بعمل ولا انشوا ولدوا بعمل حاد يقول لكم اللغم فلست أمن إسرائيل نقيركم سلو سرحنا خايز سرحكم عيكم فانت احنا نصرحكم حانقنا نوحفكم دليتنا نقوركم تقارو ابايتا يكون اب سوشيال ميديا انا اللي قلت قراي اللي بدنا نبدا ايت مسال ولا ابايتا مسال اللي تقراي تاي دوق نغرا لك ايت قرا قدم لمان حجي لمان قدم حساو حجي حساو قدم سرق حجي سرقي ابزل سمير ترا مصيخه حجي احنا اكو نكال اخذ لكم هنا احنا اكو حواتكم هنا نمن ما تقال اخذ ذات قراي ننبسادو خاري اكال اخذ لي ونجينا دو جو جو خاري اكال اخذ لي ماجين قربت حاسب لكم تقارو غجام اللو بلو قندر بلو بلو انتا قيركم ديو أربعة ميت شحسرة ودكم كم نيوم أقام بلكم ما كم حس أقدفكم ممكنكم سلسي نفس وقف إرتراوي نسخاتكم بزعبانا تناخت الزاروب وقلم لك تحفرق ما نقباكم كتحفرق قباكم حدا بتمثال هواري أخت الزاروب يفكركم نين سخا ولا تمقالو مسارحتها نخبر برزنت هاجر ايرترا مانم فطورك زاربو لا عقمي بلون تقرا تقراوي تدي زولدو تخ زاربو لا عقمي بلون وا نعاي كمان بفقد تحت لكم نعاي نعاي لكم نعاي نعاي هنا وا تقراوي قمال سنتال كان نكون برزنت ساسايو تال كان من حضرات باب مر تحت قمال لا تحسوا تدخلوا بسمي ايرترا خايل تراي ان ندوركم عندرو بسمي ايرترا عندرو ابي ايرترا لمعاد كهلو أبي أرتلا ترجع خيلو ودوي حد حدنة أوروبا جنزب كيتب 50 مليون يورو تسحب اللوا نحنا مغنيات ترجع دلنا نهوا تقرأواكم دول أرتلا هم يبلي نزيهم أرتلاهم قصيركم قل ملا نحنا تقام تينا قلتهم تلزي زين ود خمسين أكيبكم أعقبكم مجملة مجملة أبى عينه خنزل له بسر كده براي تقرأواي حسن ما هيزب تقرأي كده ما وصاي تقرأواي دخنت نهيز بتقرأي قدم رأيو تقرأواي تبدي أما قلن عدوان لله تقرأواي تبدي لكي تزارة كيد شو عدت مليان هزب تقرأي أبوس موسو زي تسكال بدخنت دجعونا هزب لك حريص غيب اللع سريح غيب اللع أقمر أدل مسل لك بجيك كحان تخدان تال أي تخدان زي فلت ودي تخوي نقط أليا خدن قوال تخوي ناقا جدي تخدينا سقع جي تنبر سامناك ساك جار عيسنا حدن كل زمن زي تفلت بيت مرتق صحج زيت فلت حكم الناك صحج زيت فلت تقراوي تبدع دون قرطه قارو ابي اسرح انا في الزمن مسانا اخت واد ادري تقولنا مش دزي نانا انا تدحي له كوفيد اتو نبل حزبينا زيت من بسيرت شيكم بطاق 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 من اسمنا متزابر فلسطين مس اسرائيل تزابر دون قر حدا سعرتكم من طوشكم تمر زعبا يرتراي تزابر حدا تراسه بزعبا نبي خزر باي فكر دموش مشكم حنقول نسخاتكم من ميريا تسرس تزاربكم ملحسكم سلز وركم تايدا غير ود تنبين انا صفر جند ولع تقندع لامانا من قصي ارتران قيرنا وحتى صار حنا نقيره كم برتاحت كرداس دنقر عقام ناي قصي حتى يقولكم فلاس ورد يفرم ابيت بس تقول نسخات مراحت ما تخان اليوم ابل علي زوير ترا ز ابس خمز ودلكم مش ابو تدرنا اهزبنا بقزيين بساعاتن كنت قحموا مخانكم بوقعكم حبناكم كنت قراوي في فلتز تقرأي حجي بري أنا منجست اللغة نايم من منجست نايم منجست تقرأ بعلى خات شيء بعلى خات مرت إذا كنت من نتايدي مهما نادب بعلك منجست تقرأي كل لا عمري سام أنا دبرت أعمل تواهلكو لهزم تقرأي بتقول أبلي خاني خي سرق خي منظر خي حسقه ده حجي خات شاينا خي ولد كلاته زريت ناتك أتقارز اللغة العيدهم كاب شاينا متقوم دام الله أهم إذا نايدهم كلوا نايد تقرأي
حجي أنا بريزنت مريزة حجي مرح حاجر مريزة تقرأي نميني مو مرح تقرأي نمرحينة تعدلي تقرأي نسرح تعدلي تقرأي نمعبالة تعدلي نصر إيدي يكون أقن بكبري تقرأي نجيقننا تعدلي أنا جيقني أدب لأن تقرأي عشاك لأي نفسد التالي جيقنا تقرأي نتلو حجينا أدي سوا تبقص حج تاريخ صراحة حجي جيد حجينا دورة زيت وقيا حجينا دورة تابر قوية تناجي قننا تناي تقرير يعني تقراوي تدقن كم يقرأ يا مو نام حراس عراس نوروماس عراس جقننا قراس إن سلاسة عمت عسران شمونتان عمت أنا بك أخم زدول كي سالة مرحينة تزوا قنبار للك أخو لا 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 يتول تقرأ تخب كيف قاعد تخب كيف بنا فيك أخنا أدي سواحيك نمتع بنا فيك أواتي أخنا نتنا علامة لنا نتا استراتيجي لنا حقامو أمسيتنا كخاص أجيبك مهناتو تقراوي تقاوي كن أدقن تقراوي حذر تتسقي بيش عند حكا انت تأمي خالي منك أدقن تتأمي ها ها بل انت تسقي ها ها بل كل حدي سيزحجي قربكو تزارب خلهم مجي مريع أبعدهم دول حسن راي هب تقراي دول حسن أبس دول مستقراوي تبدأ تسك عليها كم يقرك ما يتحاسي بازي تفلت كدانا حاسي بازي تفلت ندخناتي ليكم كنكم نزي حسن زي بسنكو خمي وطيوه أبقزي هاي لسلاسي خمي رايه أبقزي من مستحيل مريم كمي رايه أب زمن سلطان عدواي حزب تقراي دون قرا خي نمبر نسخاتكم حزب تقراي يبدلكم ما قال لي يقول هاي لسلاسي يبدلكم أب زمن هاي لسلاسي حزب يرتراكو يقول له ميلينر حتى من نبر هاد السبب تاي دايرو أب زمن هاي لسلاسي كو يقول له تقراي دون يرتراكو تاي دايرو شو عاتم يتشمون تم يتخبطون النير تاي دايرو هاي لسلاسي تقارو بسنك حمقون ترمون النيركم حجخ بسنك تقراي كا عزق تدخلنا تاتو مسام حراي بايسكم ابو حرقتكم كيت صرح مسورو مو بايسكم ابو اورو مو خيتكم كيت صرح مسير تراب بايسكم ابو ارترا خيتكم كيت صرح مس من كدي بايسكم صرحتني عدوا نسو ديت عدنا صندوقات مليو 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 اول قخف بال تقراوي تدها من تايلا تقراوي تد ولا قوا تزاريبا عقم انت زي انت زي وردتكم بمرغمنا تاع انت وردتكم اف تقراي دولو دغنات اف تقراي دولو طميت اف تقراي دولو عزقتي حزب تقرير عسران حدن كفل الزمن عمان نم علم دليل هاي تروحونا حنقول جنيه لنا رأس جنيه لنا تقرأي تدي تمهارتنا تقرأي تدي عدلة رغبتنا نخط الزارع عدلة يبلان أبي كوينا مرة خابو بزهان كمان يبلان تلفزيون دي يقولوا تليفون زي يقولوا تقرأي دولا بمن تاعي راح أخذ جزء حانت جزء جديد مستخدمة نعم ده لقبت عدمي أملوتنا موت نعم عدمي أملوت سامنا حاسبهم كده أنا مديفولتو زي من يوم تمهز بتقرأي نزهز بزي دي محدركا نزهز بزي دي مرحس ملحسكا شعوية ملحسكا من قصتي اريترا ملحسكا اتي اساسا فرقي حسبو تخواني يقوم نزل عالم قن تخواني يكووني همو ما يقوم نزل عالم قن همو ما يتخونو حدا نتهز بسلام هبو نسخاتكم زد افوشكم بقامين دوني عدوى بمنزرنان بسر قنت فلوتو نزب تقرأي دقزة أخمو عشران شمونتان حمد ددها أخمو استير حجين إحنا مريحنا ياخن قزينا ولا سماني حمد دخ بلو تقرأي مريحان نزب تقرأي تتنبر ويزب تقرأي منقستي يلقات أوج بعلها من مريحكا منقستي سقيل كاي مرسل تسوقيوكا حديمكا مسيخا قا أدي سابا قنزبكا قنزب نيا أدي سابا أسواركا أسوار نيا أدي سابا حلوتكا نيا أدي سابا انتا يعني منقستي تبل انتا يلقا تقرأي أقول له أنا فرتها، أقول له أنا كتاتك، أقول له ما تبع عجتك، أقول له أزست جنباتك. سؤال كا نت دونكورة حزبي دونكورة دونكورة حزبي. أنت لف لفكم على ميديا معرب صحيح وأناكم سي. خالد مسلم وزعبا خرب وزعبا نبي تزارو. سمي أنا كتر علقم أنا يفكر ذكاني. دخانو تكرار. ولا توم أبزد لكم تجارو. ولا توم أبزد لكم يرتراي أنتم مسلكم تزارو. تقام أنتم مسلكم تزارو. نعم. سلام انقصي يرترا سلام نبي. سلا تمثال هواريا سلا ملوك كتاو حيل الزبا وقمبار هاي تزارو حاقمي بكم ولا تتزاروكم ملاحظكم نقص قل سنبلالي مع قرى زي كنزل سمدر دبال نسخم قدم لنوسخم نسدراخ منكم قدم نسخم نتدي كانوا الهزب بدغنات نوعو قدم سبك ورو هزب تقرأي مسكينة انتاي درخبي سوساشي عدوكو سوي انتاي رخبي حولت ناي سبحات نقا مشاكات الشهاي ناي دبرتين ممنزري تاي لغال ناي سبحات نقا دو ناي ازي دراخ مسيو مسفن سي مسلم بعد ما ناتنا يحزون و تحسوا انه بعد ما قلنا كذا احنا سترف نتي بعد اللي جاب ادي سواد نبر يد حنكان نتي بيلا ادي سواد نبر نات كاي حنكان كنا تريكم زي تفلت تخسر يوم زي تفلت جينا دا ام تخسر كون تبقاو يا انت كونكم مبركان دا
لقلقي هاديكم أقوم شاد جثاتكم عتكم محبوب يركم من هزوت كرايس عزقها بزعبا بروبرزنتات قلم الله تزارو هل أبز ماس ميديا لكم عاد عجبي نحنا خمس جيرناكم دوناي دوبكم جيرنا حواتكم من الرجلا تاتكم قرايس من تنا والد انت فانتقون كن بجاك من زرنا تاي لو نقرا لو ديات قراوي تد با قراوي تد خنت اخذ قبر يا زعبا زعبا انا حزب يرترا خت زار كل اخنا بزغل خن قحبس انت يلك ان زعبا تزار با انا زقونه تقراوي ما حاسو تراي ككبر ايرتراو تبل دمص خل عليه بلو ولا ناتي سن كتل علو خمان بقعه يقول لكم مش قدفو نايت مرحنا نايت منجستنا نايت قبر حزبنا ناتي ناتي نهنو كتل علو عقني يقول لكم تقار بمتكل يد لكم بنسق الى لكم أبزود لكم ألف وحبو أبزود لكم ألف بجامينتو تحلكم تزاروا حد زي إريتراويا جزا جزا خدكم زار أنا إريتراويا أدي أبا شاول تولي درو أسمرات تولي تحلكم تجارو بيع خالد عاد خد جزا شرر شن تهاي علك تري تحلكم بزعبان إحنا نزبير تران فتو أتات فتو راني نزبير تران فتو وين أنفلت ألا إين أنفلت نزبير تران قدم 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 يخو ميتولي دو نزبير تران حجي كلنا سخاط قدم خالد عراق من أخوين أنفلتو إحنا معبالنا إحنا أنفلت سلازي هو بزحاتنا هو تبع عمل سلسلة قلعة ولد تبزح هو تهم قوم له قرابة تقرأي تدز ولد تبع عمل سلسلة قلعة هكذا دنيا فلت أبلا العيف فلت أدي تقول تقرأي له أبو يقول تقرأي له أبو دلو تقرأي له بما تكلد لكم ولا خذ مسفن حقوس ده قال ده تقول مزبا سيم مسفن دلو أبو دلو يمين دلو سيم مسفن حجة مسفن بعد مسلك ما أبو فش ما يتركوني أنا أبو وإذا حرواي أنا أبو درار بنجرة دير سواي دورت عن قبر من كيل دقل قبر من كيل أبو يكون قولون قال لا مودة أتادي لحزتك زخنة سبحان نجا نجا أنتي مودة أتادي لحزتك نجا بعدنا عدو ولا دليل أم مودة أتادي حزق ما ديت هذا من سوا أنا تقرأي بأوريجينال أبود سوا عليه سلسي نفسه كف كل جزء زو يعني من أربعة عقور جروه منجستي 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 إيرترا السياسة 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 هو السياسة كتب لكم كم داود كدق ميلو كدق مولكم كم قرآن جن قربك تزارو وقلهم زي قربناتكم درجة راي مستمسال هواري عي تزارو صادكم أقرب للنهزب خان هين دام النهزب يقربوا سدا أمون قاسا هزبون تمسال هواري أنا متى إنا نبي نبلا معسكم زناتكم لق معس بحالكوين بهزب مع سرق بحالكوين مع جوجا هدام بحالكوين كوا دي سوابا حنتي تيت كوي تقصة أبشرق حبيب حدر من كماكم دوين نما أمريكا إن خيرنا أذهب بنا هنا نعقب أذهب خدامي تقدر لا يتنور كذا أذهب خام مستحب أخا هديم كام تسيح ولا نور خان سحق ديك غير مشكلة نبى ندري بيك بقى من دون أي محل أي عدوى أبزب زعبا خور برزنت سافركم زعبا حزب إيرتران أي تزاربو زعبا نزهز بزخاخ نرخبو حواتنا بتدلوا نحنا بدلنا نسخاخ هاد بدل كم نحنا بدل من قصي بنا استبدل حزب خاي بنا استبدل حزب يبلنا سلازي نقصنا عدوى قدامي نمن رجوز انت حلنا نهزب تقرأي رجوز تقرأي فلتو دي اي فلتوني بمن تاي امرو فلتو فلتو انت زغوون تاي من قبرو نزي ولا فريحين تزغوون كوالا انت اي دخ قبرو زياتهم كي واقو اني خابت ايت عسر تسر كي دمو من عدوى خي دمو سنتاي من قبرو عدوى سلازي نهزبهم زرقوصو نهزبهم بمسفن النت زغوزو عسران شمونتن ودخنت عالم زي شمومو زوم سرعتني عدوان سلسل زيوم هزبهم دروبسو بزعبا هزبنا ابي ارترا زرلو قدولتا ابي ارترا زرلو مرحنت كما زاربون قوادا در نو قوموا مسلو قوموا نساتهم كمية حسابا من رقاب عدوى تخيل كان اسمرا خبا دي سابا تخيل كان عسن هي مريت نايمان كتزمو كتزقبت ماني خاخا خط سعر كل كتفلت لك ام حران قجام انتوا قالوا قدم سنيرو دي محران قجام كمال بلو ندير بانيرو تقريك امالان بلو تقرا حسوا والله تقرا سرقوا والله امس ايو يتوا من قصه هيل مريم كومي كويلي يتوا نتفا يوم نتفا نعم تقف قف حقا مقتو انت تقبري لك انت لو دقتكم نير زعما زنت اي دغيركم هم شعر قوم اخو ملك عصوكا حزب قوم تصاوت كله مالك قال حزب تقراي اب عزقت دغمتال حزب تقراي اب عزقت ديكتاتورنتال حزب تقراي محبره وفتح زي في الحزب حزب تقراي محبره وفتح زي من راح حزبي حزب تقراي كسر حج حق دي يقول حزب تقراي زحيه لا زبلع زي لخمه تبلع عند حد الحزب عد تقراي ما تكرسان ما خير سينا باذن الله تمنطلا واسماني عم تقاس سلي
ጓል ትግራይ አቦ አድጋሰሰሉ ጓል ክልተ ዓመት ጎረቤት አድጋሰሰሉ ሰብአይ ተሓሪዱ ምእንቲ ቴሌፎን ሰለስተ ሚእቲ ኣብ ፅርግያ ዝድርብየሉ ቆልዓ ተሰሪቁ ኣብ ዓዲ ኣቲኻ ሓውል ትብለሉ ህዝቢ ትግራይ ዝድ ይኮኑ ህዝቢ ትግራይ ነዚ ህዝቢ እዚ ሕጊ ዘይልበስኩምስ ሕጊ በስመራ ነዚ ህዝቢ እዚ ዲሞክራሲ ዘይፍለጥኩምስ ዲሞክራሲ በስመራ እማጂን ዓጋሚ እማጂን ቁርቁ ተሓስቡ ኣለኩም ንናይ ክስቅልካ ብልፍላፍ ምልፍላፍ ምልፍላፍ ኖ ስምን ትዛረባ ኣላ ቅዱ ብለ ስመን ምክንያቱ ስኻ ክትዛረብ ከለካስ ምስመን ኢካ ትዛረብ ምስ መምህርካ ምስ ወቦካ ምስ ኣዴኻ ትግራዋይ ዶ እንታይ መርሒነት ትፈልጥ ኢኒ ህዝባዊያን ሓርነት ትግራይ መንዲ መስሪትዎ ህዝባዊያን ሓርነት ትግራይ ኮ ምን ይመስሪትዎ ህዝባዊ ግንባር ኮ ይመስሪትዎ ህዝባዊ ሓይልታት ኮ ይመስሪትዎ ቁንጮ ጉጅለ ኮ ንሽፍትነት ኢሉ ኮይ ስብሓት ነጋ ዝርከቦም ኣብ ደደቤት ማጨዋ ትሰት ነሩ ብራሕ ትሰት ነሩ ናይ ኤርትራውያን ገንዘብ ከዓ ዘምት ነይሩ ኤርትራውያን ከዓ ገባር ቆትሎ ሓርዱ ነይሮም እንዳሓለፉ እንዳሸፈቱ ስለዚ ኩሉ ስኻ ኣብዚ መጀመርያ እቲ ዓቕሙኹም ዘይምሕሳብኩም መጀመርያ ማሕበራዊ ፍትሒ እንታይ ምዃኑ ትፍለጡ ኣብ ኤርትራ ዘሎ ማሕበራዊ ፍትሒ ኣብ ኣሜሪካ ይትረኽብዎ ኣብ ካናዳ ይትረኽብዎ ግደፍ ኣብ ተንብየን እየ ትብለኩም ግደፍ ኣብ ተንብየን ግደፍ ኣብ ዓድዋሲ ኣብ ኣሜሪካ ይትረኽቦ ኢና ድሓር ንሕና ህዝብና መንግስትና ባዓልና ኢና ንፈርጥ ይመስለካ ኹም ዞም ዳውን ዳውን ዝብ ዘለዎ ኤርትራውያን መስለካ ኹም ባዕልካ ድዕጠቅካ እዮም ኮይኑ ማለሲ ነግሪ መገድና ኣብ ሓንቲ ፅሑፍ ነብብ ነይረ ኤውሮጳ ሕብረት ሲ ንኤርትራ 50 ሚልዮን ኤሮ ንልምዓት ኢላ ዓዲላታ ክትባ ቃለ መፅባዓ ኣትያትላ ኣብ ሆላንድ ዝርከቡ ኣብ ደኒማርክ ሆላንድ ዝርከቡ ተቃወምቲ ከዓ ነቲ ገንዘብ ጠጠዋ ኣቢሎም መን ያ ከምትብል ዘላ ቢቢሲ ትግራይ ንምንታይ ኣብ ፅርግያ ክውዕል ኣይንደልዩ ኢና ትገንዘብ ሕጂ ትግራዋይ ምዃኑ በዚ ኢካ ትፈልጦ ፅርግያ ንመን እዩ ንመንግስቲ ይኮነን ፅርግያ ንህዝቢ እዩ ጉዱድ ዕስክርና ጉዱድ ዕስክርና የለና ኣብ ኤርትራ ጉዱድ ዕስክርና ንምንታይ ማለት እዩ ንዓድዋ ኣይኮነን ንሃገር እዩ ፍትኻ ፀሊኻ ንሃገርካ ከዓ ሎሚ ነይሩ ቀደም ነይሩ ሕጅካ ኣሎ ክቅፅልካ እዩ እዚ ሃገራዊ ኣገልግሎት እዩ እዚ ደሎ እዩ እትስኻትኩም ትደልይዎ ግን ጉዱድ ዕስክርና ኣምሓራ ኣለበሎ ሰማንያ ኣለበሎ ሰብዓ ኣለበሎ እንድርታ ኣለበሎ ኣበይ ኣሎ ንመን ንስልጣን ዓድዋ ንስርቂ ንምግባት ንምምዛር እንታይ ድዳእ ጌርኩም መንግስቲ እዚ ከምዳ ነርኩም ከኣዲስ ኣበባ ከመይ ድኹም ወሪትኩም ሕሰቡ በቕርተ ካብ ገዛኹም ሓሓኒቕና ኮይና ንመቐለ ሰዲድናኩም ኣብኡ ኮይኑ ንስ ህዝቢኹም ኣብ ምክንያቱ ንዓኸም ምቕታል ዝሰኣነኩም ገለ ከይመስለኩም እቲ ህዝቢ ሰብ ከይመስሎ ባዕሉ ቆትለኩም እቲ ህዝቢኹም ህዝቢ ትግራይ እንድሕር ተሓስብ ኮይኑ ቅድም መጀመርያ መጀመርያ ኣብ ዓዘቕቲ ድኽነት ማሕበራዊ ፍትሒ ዘይብሉ ሕጊ ዘይብሉ ሕጊ ክተልምስሉ ግባኣኩም ይርቅድ ትግራዋ ብዛዕባ ትግራይ ቴሌቭዥን ረኣዩ ቅድሚ ሰለስተ ዓመት የለን ብዛዕባ ትግራይ ዘረባ ይነብር ህዝቢ ትግራይ እንታይ እዩ ህዝቢ ትግራይ ሃመማ ህዝቢ ትግራይ እንታይ ህዝቢ ትግራይ ዳ ድሙ ዓይነይቲ ዜና እያ ብዛዕባኡ ክትዛረብ ዓይነይቲ ልምዓት እያ ናት ክትዛረብ ዓይነይቲ ሃገራዊት ሚድያ ናብኡ ከይዳ ብዛዕባ ህዝቢ ትግራይ ትዛረብ ዓይነይቲ ኣደስዎ ከይዳ ከምዚ ኢላ እንተርቪው ክትገብር ቅድሚ ሰለስተ ዓመት ዝኾነ ይረኣይዎ ኣቲኹም ኣብቲ ዩቱብ የለን ትግራዋይ ትደ እንታይ ሃመማ ትግራዋይ ትደ ኣብ ዓመት ሰለስተ ግዜ ትውልድ ስቕ ኢላ ደተህቦም ኣበይ ከይዶም ደቃ እንድዕ ይፈልጠምኒ ኣርባዕተ እዮም መነመነን ሽሞም እንድዕ ይፈልጠምኒ እዚ ስኑድ ዩቲ ዩቱብ ኣለኩም ኣይፈልጥኒ ኢላ በቃ ግን ኣርባዕተ ክንዝኸዱ ደቂ የ ድፈልጥ መነመን እዮም ግን ኣይፈልጥኒ ለዚ ሕጂ ነብሲ ወከፍሲ ኩሉ ግዜ እዛ ኣብ ዓዘቕቲ ናትኩም ዘሎ መጀመርያ መጀመርያ እቶም ማሕበር ዓድዋ ትበሃሉ እቶም ጉጅለ ናይ ዓድዋ ትበሃሉ ሓደ መጀመርያ መጀመርያ ብዛዕባ ሃገር ኤርትራን ብዛዕባ መርሒነት ህዝባዊ ግንባርን ዲሞክራሲ ፍትሕን ብዛዕባ ህዝቢ ኤርትራን ዝኾነ ይኹን ሰብ መልሓስ ክርስሕ ይብሉ ዓቕሙኹም ኣይኮነን ዓቕሙኹም ኣይኮነን እዚ ህዝቢ እዚ ኣይትጠንቅፎ ብዛዕባ እዚ ህዝቢ መልሓስኩም ኣይተርስሑ ብዛዕባ እዚ መንግስቲ እዚ መልሓስኩም ኣይተርስሑ ብዛዕባ መርሒነትና መልሓስኩም ኣይተርስሑ ንሕና መንግስቲ ኤርትራ ንህዝቢ ኤርትራ ሞሳ ኢና ንህቦ እምበር ንሕና ቅረበለልና ግል ምንታይ ግ ስለ ዝገበረ ቅረክ ስለዝሰረቀ ከምትናትካ መስለካ ሰማይ ጠቀ ሰሪሓ ከምናትካ ደቆ ቻይና ገንዘብ መሊኡ መስለካ ኣነ ንሱን ሓደ እየ ኣቦይ ንሱን ሓደ እየ ከምኡ ኢናትና ብከምኡ ካ ኢና ንስዕረኩ
برسينا نحن برسنا نمرح مر بجنزب عين مرحين برسنا هنا خان عقوم حانك ما ندربيكم بر بجنزب عيكنا ملياي دولارات كفيلكم نهز من قصدي إرتران معناه نهز بإرتران مبتتان never ever يكون ميز بفوتسم ملياي دولار كفل نهما حنة تزبوكم بار نهز بإرتران نقبل دخل جن جنزب عجامة جنزب أوروبا حبرت جنزب ناي ودو ناي دو حبرات عجرات ويدو حد من أفريقيا نحن نقبل النايكل أصلا زي تفولت نايت تقبل نعها داون طول قها داون مسلك هو نعها خسارة كان هو قرأت قبل مسها صرح غير يعني أصلا زكم دون قر هم ما سي تفوتكم زعاب بوليتيك قال أما ودا أتقول له زدلي تمس بلالي عاد زدول لهم تجارو أكتيفست نايت غرايكا دحر نصحاتكم تجارو دحر أكتيفست خانكم وتصح حزب تجراي على العالم كيدو نحزبكم تراي زموش موشة بدخلناتن بدون قرنان نزبة تقرأي تحاليل ندحركم نعوه تخاطعلو نعوه تماغوتو مزعباه زبير تراب زعباه قلي نعنا خط الدوخمون تزيقونكم نعنا خبتاتنا ندخل حاليين قدام حالفكم تسوغاتكم تفكروا ونوركم قبتي ساعة قبتي شحن تشعبتن كسا حج قليهم كساتكم تقريتكم قليهم هما ما بليعمكم قليهم شوا بليعمكم قليه توشيكم تهلوكم عقم لكم تقار داحي نحنا قل نزي بلالي عسى معكرا زي كدنسي مدري خدنس زبهر أبى عينكم زلوا بس الرأي نصهم أبعدهم كدنو أبعدهم ما حضروا نعدهم رحوا بس عباس بوجمان ديمقراطي فتحن ما ننصهم يدبلكم ننصهم تنا حياة العالم قوة أو طائفة يعني سل زي تفلتنا أيكونكم الجن سل زي تفلت وتريحهم صم أنا تفلتنا عندنا يرد أكون زهيمر لكم صادم ببلعكم ترسعوا تتزاربكم ما ترسعوا بزعبا حزب إريتران من قصة إريتران ذقونا تقرأوا كزارب عامل بعاتني أتوم هذا باسم إريتران تشكو تدور لهم سألكم كل الكتب اللي تقول لهم نعبوتاتكم كتلوا فلفوا دخل لهم بملحسكم هالتقبار انت مسيحة قل نعنا نحنا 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 خا إريتراوي يعني نحنا أبراخ صلاتنا حمشيشنا حموت صلات نفسيسنا أبو قرنا نسبقل زينا نحنا بتقبار بزربادي كونس بقبري نتقرواي سلطان ذهبنا نحنا نتقرواي سلطان دمنطلنا نحنا فتوت العيب قحمو ساعس علو حيكو بلعيو اي تبلعيو امنو له اي تؤمنو له تقرواي زيخ سرينا نمبر سر ما ما يكون معاكم تقبرك جقننت نمبر جقننت ناس نحنا قن بملحسن بغنزبنا يكوننا بزي حموت قالو حموت قالو 30 عمد عسكر قالو غزا حنت تيت كيتكوس قالو هدمه تقرواي جوقجا مش مش عبد حرقوز ده حر سنف بقامين دو قبل ما نادي سلطه تهلكم تجارو زعبا سباق مبارك تزارو سباق مبارك ده ابريمون تايقبر ها تايقبر تفلتن ديو على عصر تشمون تدقائق سلاسان سلسة نفر تدقاتل سباق مبارك تقرائكم قبر مسلك ده نقر نموت نموت سواقات دقات دادن هزبير ترابه تقرأوايكم قبر مسلك سكن قرن هليكوبتر باك على قدي في دقيق تقرأوايكم هليكوبتر باك على سي أو على بلو تراي في هليكوبتر كتمارا تقرأواي سقط حفر قباك عارير ناي فينا تمارا راح يتفلت ناي فولتك تمارا راح يتفلت تقرأواينا حصد راجي حصد سركي حصد سركي إذا تراجي تلمت كعدد هليكوبتر بعباينا مالخنا ابدا حلو فورار نحن هاتن دولار يكونس بيوتا قدي فوقي ناسا لاسا بيليون دولار قدي فوق خيسي ميوتا قد حنس قدي فوقي موتورا قيت فوقي نح نعاند نفاري دخي قاتل دخيسي سلاسا سلاسا نفرتكو اذا نقاتل نحن عاصر شو مدرغاي عندي بمنصر سب بشم تقرنيا تزارب ده تنفس سب دمسلول تقرنوا اي سب ايكون نعوات كي مسلوكم قمزتم كحتي بات حساس باقن ناي سب حساب يبلو تقرنوا اي ناي سب حساب يبلو تقرنوا اي ناي سب حساب ناي سر سر ناي سب كمان يبلو تقرنوا اي انتاي قبرنت لكم ني ديديت سم مقبار قدام اي سم مقبار تازسي نسي دخول ده تقرنوا اي تساين اح تالجر حان تخوي لسم ان ديات دليني راهم يمدول هاجي كما هم بالغالي اللي زبرت على العلكة زقلة قلة قلة اللي تح
ሓንቲ ኮይኖ ስሙ እንዲያ ተድልየ ነራ እዚኦም ንገብሩ ካ ስምኻ ናይ ሰይጣን ምሻል ካልእ ካ እንታይ እንዳጠንቁል እናኸሉ ኣታውዙር ነዝደብንጥስ ደብር ጠንቋል ኣይተሳ ኢንታውስሩ ሰልካ ደታ እንዳደፍተራ እንዳጠንቁልና ገለብለ እዚ ኢኻ ትገብር ትግራዋይ እምበር ትግራዋይ ብመትክል ንጅግንነት ኢልካ የለን ኣይተ ወለድካን ንጅግንነትካ ኣይትፈልጦን ኢኻ ንዓኻ ጅግና ደኻ ይወለድካ ትግራዋይ ኣብ ሊብያ ኣብ የመን ኣሎ ህዝብኻ መውት ንዕ ዳሓንካን መንግስቲ ትግራይ መንግስቲ ትግራይ ዝኾንካ ህዝቢካ ርዳ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ከምዚ ኮይኖም ተሰዲዶም ዶ ኣብዚ ዘለዉ ምሳና ዶ ህዝቢ ኣብ ኣለዉካ ቅድም ህዝቢካ ሞቱ ብጅምላ ሓሙሽተ ሽሕ ሓብ ሓደ ገዛ ሞት ኣለዉ ነብሰ ቅትለ ትገብሩ በዓሉ ብጅምላ ኣብ ኣለዉካ ዋለት ክሽርሙጣ ኢለን ከይደን ንሽርሙጥና ደይሰለጠን ኣብ ኣለዉካ ተጋሩ ንዓ ቅድም ተጣበቕሎን ዋላ ተም ኣክቲቪስት ዘለዎ ኣበይ ግን ተጋሩ ንንሕድሕድኩም ኣይትጣበቑና ትግራዋይ እንታይ እዩ ናቱ ገዲፉ ኣዴናቱ ጠብሎኹ ሃመማን ትግራዋይን ሓደ ድብል ንምንታይ ሃመማ ኮብዚ ፀባ ውዕል ኣሎ ስቁል ዝልል ዘቕደቕ ድብላ ዘልል ዘቕደቕ ብላ ውዕል ምኳን ሓንጎል የለን ጣንጦ እንተሪኢኹም ኣብዚ ውዕል ተላ ስቅዳ ትኽእል ናብቲ ብርሃን ተኣቱ ሓንጎል የለን ትነፍር ጥራሕ ዘላ ትግራዋይ ኮም እዩ እቶም ኩሎም ኣብዚ ዘለኹም ኣክቲቪስቲ ቅድም ቀዳድም እንድሕሪ ኣክቲቪስቲ ክትኮኑ መጀመርያ ዕሙቕ ድበለ ሓሳብ ከድልየኩም እዩ ህዝቢ ትግራይ እንታይ ይመስላሉ ኣብ ስደት ዘሎ ህዝቢ ትግራይ እንታይ ድልየለ ሓገዝ ሓገዝ ኣይ ብዓልቲ ብለይትኹም ኒያ ኣብዚ ኮ ሬሳ ናይ ተጋሩ ሓዊ ኮ ይድቃፀል ርእሳ ናይ ተጋሩ ሓዊ ይድቃፀል ኣዚ ሕጂ ኮቪድ መፅኢ ደይኮነ ቅድሚ ኮቪድ የድብል ዋና ይብሉን ኣድራሻ ሓደ ይርከብኒ ኣብዚ ሄለን ትበሃል ኣብ ዓደኻ ሸፋሻበይ ትረኽ ሓዊ ቃፅላ ትቃፀል ሓዊ ስዚ ናይ ተጋሩ ብመጠን ኮሚኒቲ ብመጠን ምሕደራ ንድሕር ኮፍ ኢልኩም ሓሲብኩም ንነብስኩም ቅድም ናይ ሰብ ክትሓስቡ ብሕጂ 150 ዓመት ኣድልየኩም ናይ ሰብ ምስ ሓደ ሎማዓንቲ ዝውለድ ኤርትራዊ ክትኮኑ ሓደ ምሁር ናይ ትግራይ ሓደ ፕሮፌሰር ናይ ትግራይ ብፍላይ ናይ ዓድዋ 150 ዓመት ኣድልዩ ምስቲ ሎማዓንቲ ዝተወልደ ኤርትራዊ እዚ ብትምክሕቲ ይኮንኩ ሓደ ኤርትራዊ ንትግራይ ከድ ካብ ሽረ ዓመት ስራሕ በሎ 3,000 ተጋሩ ኣብ እግሪ የንበርክኹም ዝሰርሕ ብስራሕ ክሰርሕ ከሎ ብቕንሕና ብዘይተጉላባ ብርሃፅ ብርህፀ በላዕ ስለዝኾነ ህዝቢ ኤርትራ ህዝቢ ኤርትራ ስለምንታይ ዘይንብርክኽ ህዝቢ ኤርትራ ስለምንታይ ደይ ሰዓር ኣይትፈልጥዎን እዮም ናቱ ኣለዎ ናቱ ሕመረት ግን እንተግዳዊ ኣይነጊርናዮ ኣይነጊርናዮ ኣይፈልጦን ስለዚ ኩሉ ዚ ሕሰም ናይ ትግራይ ወሪዱ ዘሎ ሕሰም ኣብ ደቂ ሰባት ዝዘርእዎ በዓላትን እዮ ንህዝቢ ኤርትራ ክብትኑ ብውራጃ ብዓልየት ኣብ መንግስቲ ኤርትራ ዘሎ ዲሞክራሲ ኣታብ ትግራይ ዲሞክራሲ ኣሎ እቲ ዲሞክራሲ ስኢልካ ብሓይሊ ጓል ምውላድ ስብሓት ነጋ ከብ 13 ትሕቲ ዕድመ ዓሚፅ ወሪዱ ሎ ሲመስፉን ከምኡ ጀነራል ሳሞራ ከምኡ ፃድቃን ከምኡ ብስርቂ ደይተኣደኒ ሚልዮናት ዶላራት ድሞሽሞሹ ጀነራል መን ይኹም ትብሎ ፃድቃን ዶገለት ብሉ እዚኦም ኩሎም እንታይ በጋሚን ዶ ንዓድዋ ህዝቢ ትግራይ ኮይኑኩም ስብሓት ነጋ ቅድሚ 1967 ቦጭቧጭ ለቕላቂ ኣብ ገዝኡ ወፂኡ ደሸይ ዝነበረ ህዝቢ እኳ ኢልኩም ወዲ ኢልኩም ኳ ንመን ንህዝቢ ትግራይ ዝመልእኽቲ መን ወዲ ዓድዋ ጅግና እንታይ ትብሎ ኣለኹም ሕጂ ሓማሸን መበቆል እኒሄዎ ዋላ ሃልዎ ግን ንዓኹም ክከራተትኩም ዋላ ሃልዎ እምበር ዘርአ ሓማስእየን ዘይብሉ ዘለኣኹም ገይረ ከሽከርክረኩም ንዓኹም ገና ከም ዝረክም እምበር ትግራዋይ ደኣ ነጊዝ ዝፈልጥ ንግዝ ንስነት ዓድዋ ግል ንግስነት ዓድዋ ይነበረና ኣብ ትግራይ ትግራዋይ ከምኡ ድመስለ ድሉ ትግራዋይ ኣብ ዓድዋ ይነበረና ኣብቲ ግዜ መን ነይሩ እቲድነበረ መኒ ኣይዝፈልጥዎን እዮም ታሪክ ኣለውሃ ምላሽ ልብለ ትግራይ ብ ገረ ኺዳን ድበሃል ገብረ ኺዳን ገረብ ድበሃል ሰብኣይ ኣሎ ኣለውሃ ምላሽ ኣለውሃ ምላሽ ርኸበዶ ብፅሩፍ ትፈረስ ናኸይዱ ኣለውሃ ምላሽ እንታይ ትግብር ኣለውሃ ምላሽ ክሰርቕ ክዘምት ከይዱ ታሓሪ ግን ባሕሪ ኤርትራ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣለካ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣለካ ባሕሪ ህዝቢ እስራኤል ካብ ግብፂ ክኸዱ ከሎ ንባሕሪ ኤርትራ እዩ በትሪ ሙሴ ሃሪሙ ባሕሪ ኢትዮጵያ ኣይኮነን ዘመኖ ሙሴ መዓዝ ነይሩ ይብሎ ክንደይ ዓመት ገይሩለ ኤርትራ ባሕሪ ኤርትራ ይብል ሙሴ ድባረኾ ባሕሪ ደለና በትሪ ሙሴ ዝባረኾ ባሕሪ ደለና እንተቆማል ዓጋሚ ስለዚ በትሪ ሙሴ ዝባረኾ ባሕሪ ኤርትራ ሕጂ ይኮነን ኤርትራ ተባሂሉ ካብ 1900 ከምዚኒኣ ጣልያን ትገዘ ቆድሚ ጣልያን ኣብቲ መፅሓፍ ቅዱስ ረአዩ ባሕሪ ኤርትራ ይብል ሰራዊት ፋርኦን ኣብ ባሕሪ ኤርትራ እዮም ሰጢሞም በትሪ ሙሴ ዝጨደዶ ባሕርካ ይደለና ንሕና ቅዱስ ማዕበል ዘ ይብሉ ብዘካ ዓሳ ድሕለብ ካልእ ዘ ይብሉ ብዘካ ጨው ፃዕዳ ድሕለብ ካልእ ዘ ይብሉ በትሪ ሙሴ ዝባረኾ ዓዲ ኣለና
ስኻትኩም ግን ንሕና ናይ ንግስነት ሰባ ዶ መበቆል ናይ ኤርትራ ኣለና ዶ ኩሉ ግዜ ብርእሰ መትሓት ጥራሕ ክትነብሩ ሰባ ድባል ዓለየት ይብሉ ትግራዋይ ናይ ዘርኢ ሰባ ይብሉ ዘርኢ ገለበለ ይብሉ ዘርኢ ኤርትራ ይብሉ ትግራዋይ ትክበለ እንታይ ካብዞም ኩሉምኑ ድመፁ ናይ ዒራቅ ገለመለ ካብዞም ትግሪስ ዝበሃሉ ድመፃኹም ኢኹም ዋላ ግብሮም እንተሪኢኹም ንትግራዋይ ድማሳሰል ኣሎ ንትግራዋይ ድማሳሰል ኣነ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ይረክበለኒ ሰብ ኣይትረክብ ኒኻ ንበር ኣምሓራይ ምስ ትግራዋይ ድማሳሰል ለጋሲ ኣምሓራ ለዋሂ ኣምሓራ ኦሮሞ ከምኡ መሬት ኦሮሞ ቅዱስ ቦታ መሬት ኣምሓራ ቅዱስ ቦታ ርኩስ ቦታ ናይ ምን ናይ ትግራይ ማይ ሃርሞኒ ትግራይ ዋላ ኩዒትካ ተሓዚብ ትወፅእ ድኻ መሸላ ኢና ቅድድላ መድሒ ዝብስሩ ጣፍ ናይ ዓደም ሓራ ክተሰሊ ኢኻ ጣፍ ናይ ዓደም ሓራ ትበልዕ ነርካስ ሕጂ መሸላ ክትላመድ ኣላ ትግራዋይ ትግራዋይ ቁንቁን ርእሱ ብሓፂሩ እንታይ ክብል ደልየ ናይ ሎም ውሸት መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ኩሉ ግዜ ኣብዚ ኩሉ ግዜ እዞም ዝርኢኹምዎም ዘለኹም ተጋሩ እንታይ ገብሩ እንድሕልኩም ኩሉ ግዜ መልሓሶም ኤርትራ ኩሉ ግዜ መልሓሶም ኤርትራ እዞም ዓንቲ ወይ ዝበልክኹም ልዕሊ እቲ 50 ሚልዮን ንልምዓት ኤሮጳ ሕብረት ክትህቦ ዝሓሰበት ደዋ ብሎ ዝበሉ ተጋሩ ፅርግያ የድልየኒ ዝብል ኤርትራዊ የለን ከምኡ የለን ዋላ ተቃዋሚ እንተዝኸውን ብመትከል ሃገር ክትልማዕ ኣለዋ እምበር ሃገር ክትዓንለዋ ድብል ተቃዋሚ የለን ብዘይካ ትግረዋል እዚኦም ሕጂ ተጋሩ እንታይ እዮም ኣብ ዓዶም ዘይመሓደሩ ኣብ ኤርትራ ከመሓደሩ ሓደ ድሕሪ ሕጂ ማለት እዩ ክቐብፁ ክነቕፁ ማለት እዩ ዝኾነ መርሕነት ናይ ትግራይ ወይ ኣብ ኤርትራ ተውሊድካ ዓበኻ ትግራይ ወይ ትግራዋይ ኣክቲቪስት ደለኻ ብዛዕባ ሃገረ ኤርትራ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ትግራዋይ መላሓሱ ክርህፅ ይኽእል እዩ መላሓሱ ክርህፅ ይኽእል እዩ ሓንቲ ክንዲዛ ጫፊሮ ፍረ ከምፅአ ዝብለኒ ትግራዋይ ተሎ ግን ደንቆሮ ስለ ዝኾንካ ጥራሕ ለፍልፉ ሓሱ ወላ ኣክቲቪስት ደይተኣደነ ስደዱ ዕድመ ንመደብና መደብ ደቂ ሓደ ልቢ ካብዚ መደብና ከማ ናይ ተሓልፉን ተጋሩ ምሽ ካልእ ትምክሕቲ እየ ዋላ በዚ ሚድ ኩላኹም ተጋሩ ዘለኹም ለቕለቕቲ ሓሰውቲ በቃ ስኻትኩም ክትልፍልፉ ወላ ነቲ ትግርኛ ከማ ዘይትፈልጡ ክተት ንመን ክትከትት እምበራበ ክትከትት ዳ ኣምፂኻ ዶ ኦሮሞ ሄደን ዶ ተሓንቲ ምፂኻ ዶ ተሓደ ከምዚ ዶ ተሓደ ከምዚ ዶ ኩሉኹም እንታይ እዩ ብመልሓስኩም ነቒፅኩም ክትጓሓፉ እምበር ብመትከል እየ ዝብለኩም ኣብዚ ሜድያታት ናትና ነቕ ዝብል ሜድያ የለን ኣብ ሜድያ ናትና ከዓ ፅልዋ ተምፅኦ ነገር የለን ዝኾነ ይኹን ብትምክሕቲ እየ ኣብ ባይታ ከዓ ጎባልል ስሓል ኣለው ጀጋኑ ድሰብ ደጀ ናቕፋ ኣለው ትግራዋይ ስትረፍ ኣሜሪካ ብምልእታ ነቕ ዘይብል ደጀን ኣለና ስለዚ ተጋሩ እንታይ ኣታ ሓንቲ ምርጫ ዘላትኩም ከም ኤርትራዊ ከም ኣማኻሪ ከመኸረኩም ከም ኤርትራዊ ትግራዋይ ቅድም ንነብስኻኹም ትግራዋይ ቅድም ሕጂ ቅድናትካ ቀይሮ ንህዝብኻኹም ነቶም ኣብ የመን ዝሳቀይ ዘለዉ ህዝቢኹም ኩኑ ነቶም ኣብ ትግራይ ዘለዉ ድጨኖዉ ህዝቢኹም ኩኑ ዝኽሉ ዝገንዘብ ናይ ዓድዋ ዝነበረ ተሰሪሖም ሕጂ ኣብዚ ምቕያር ሓግዝዎም ሃብዎም ገገዛ ከድኩም ሓደ 100,000 200,000 ሃብዎም ነዚ ብዚ ዘሎ ሜድያታትኩም ከዓ ንህዝብኹም ፀዓርሉ ክብል ደሊ ብዛዕባ ንዓና ግን ዝኾነ ትግራዋይ ከልዕለና ዝኾነ ኤርትራዊ ብዛዕባና ዝኾነ ትግራዋይ ብዛዕባ ኤርትራዊ ክዛርብ መልሓሱ ጥራይ ዝነቅፅ ርግፀኛ እዩ ስለዚ መልሓሱ ክነቅፅ እንድሕር ኮይኑካ እንታይ እዩ ነቆይፁ ጥራይ ይደርብ ደምፆ ለውጡ ሎ የለን ስለዚ ሓደ ኣሎ ደወለ ክበኩም እየ ወፀጋይ ፀጋይ ሓድጉ መርሓባ መርሓባ ድሓንዲኻ ንዓ ወላዓዮም ምስክርነት ክኩነና ክብለካ ንዓ ኖበዓልቲ ኣራይ ሕጂ ግን ግዜ ኣቂሉ ድሓን ፅናሕ ኣቦ ትግራዋይ ብፅና ብቃልሱ ብትምዓቱ ዘይኮነ ናፅነት ወይ ካቲ መሰል ኣረጋጊፅዎ ሲ በቲ ንሃና መከናየዝን በቲ ዝነበረ ሓሕንን ምኳኑ ሞ ድሓር
ኣብቲ ንዓና ብስገጣ እስያስያስተካይ ዝገጠማትንታት ሙሴ ንዓግበረልና ክብለካ የ ሄኖም ሓወይቀኒ ሓላንዩ ወዳሓትግቦ መስግነካ ኣብ ቀፃሊ ከስማዓኩም እየ ንዓ ሕጂ ኳ ግዜ ከይድ ስለ ዘሎ ንዩ ሕራይ ካልኦት እውን የለኹን በር ኣነ መሃብኩም ዕድል ብዝኾነ ናይ ሎም ውሸት መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ፅምብላሌዕ ንዓኮራ ዘይከደነሲ ምድሪ ትበሃል ኣሎ ንኾነ ትግራዋይ ብዛዕባ ዓድኻ ዘይገበርካ ብዛዕባ ህዝብኻ ዘይመሓደርካ ብዛዕባ ድኽነት ናይ ህዝብኻ ዘይወፅኻ ብዛዕባ ዲሞክራሲ ኣብ ዓድኻ ዘየስፈንካ ብዛዕባ ትቁማል ቁማል ትኳንትኳን ትጨኑ ዘሎ ህዝብኻ ክዳን ዘይቀየርካሉ ብዛዕባ መሪሕነት ናትካ ዘይትፈልጥ መሪሕነት ህዝባዊ ግንባር ብዛዕባ ህዝቢ ኤሪትራ ብዛዕባ ዘሎም ዘየለ ናብ እንታይ ትፍልጥ ትግራዋይ እንታይ ትፍልጥ ትግራዋይ ኣነ ብመትከል ከም ንዕቐት ገለ መለጠይከ ዋላ ብመትከል በዛራርዎ ደብረ ፅኦን ድመርሖ ህዝብስ ህዝቢ ስዩ መስፉን ድመርሖ ህዝብስ ህዝቢ ህዝቢ ይኮነን ጋዕጋዕ ህዝቢ እዚኦም ሰብ ክመርሑ ዝረፈ እዱ ክመርሑ ይክሉን እዮም ኣነ ብትንካሕቲ ኣብ ኤሪትራ ሰለስተ ባጊዓ ኣጣልናይ ኣቦይ ክሕሉ ይክሉን እዮም እዚኦም ብመትከል በተዘራርብኦም ይሕጃኒ ኣብ ሚዛን ገይረ ክኸኸ ክመዝኖም ዘይከውን ኸ ክንዲገለ በሊዕም በሊዕም ብመትከል በዘራርቦም ሰለስተ ዒሉ ናይ ኣቦይ ኣገ ክሕሉ ይክሉን እዮም ክሕሉ ይክሉን እንታይ ዓቕሚ ኣለዎም እዚኦም ካብቲ ዘራርብኦም እንተሪኢ ከምስ እንታይ ክመርሑ እዚኦም እዚኦም ዝመርሖ ህዝቢ ኸ እንተልካ ርሲ ዓይኒ ዘይብሉ እዝኒ ዘይብሉ ትንፋስ ዘለዎ ጥራይ ትንፋስ ዘለዎ ጥራይ በዚኦም ዝምራሕ ሰብ እዩ ሰብ ዳሓስብ ግን እዚኦም ዝመርሕዎ እንድሕራ ኣነ እንድዒ ኣበይና ዓለም እዩ ዘለዎ ቀዳማይ ክፍሊ ነዚ ህዝቢ እዚ ክመርሖ ክሉ ካብዚ ናይ በዓል ደብረፅኦን ዘረባ እዚ በዓል ደብረፅኦን ትገብሮ ዘሎ ህዝቢ ትግራይ መሪፅና ተመሪፅና ጅንጅብል መን ተብልካ ጅንጅብል ትግራዋይ መሪፅካ ዩ መሪፅካ መንግስቲ ብትግራይ ኣሎ ብሕጂ ለውጡ ክመፅ ብትግራይ እዚ ሓሻ ትግራዋይ ጥራይ ዳሓስቡ ትግራይ ዝበሃል የለን ክተወፅላዩ ፍቕሓሞ ኣይትቕሓሞ ከም ህዝቢ ህዝቢ ኣሎ ከም ርሕነት ናይ ትግራይ ዝበሃል የለን ኣብ መሓዳር ናይ ክልል ትግራይ ክኸውን ትኽእል እያ እታ ፍሬኖ ግን ኣብቲ ላዓልያ ዘላ ኣብ ኣዲስ ኣበባ ሰኻ ተሸንቆቕናያ ተሸንቆቕ ተስሒብናያ ማለት ትሰሓብ መን ምዃንና ግን ፍለጥ ኢኻ ሃደምቲ ካብ ኣዲስ ኣበባ ሃዲምካ መፅኻ መሪሕነት ህዝባዊ ግንባር መፅካ ካብ ኣራት ኪሎ በልበል እናበልካ ቦጭባጭ ሕጂ ብዛዕባ መሪሕነት ህዝባዊ ግንባር ትዛርብ ልቕልቕቲ ስለዚ ኩላኸምቶም ተጋሩን መበቆል ተጋሪ ዘለኩምን ስለ ኤርትራ ከይትዛርቡ ሓደራ ብፍላይ ቶም መበቆል ኤርትራ ዘለኩም ኣብ ትግራይ ዳዕበኹም ከም በዓል ተመስገን ችሮስ ኣብ ካሓዛታ ጋዕጋዕ ተመስገን ትበሃል ብፍላይ ረሳሕ ገዛ ገዛ ከይድካ ከም ዝዋሪት ትግራወይቲ ከምታ ዴኻ ክትምንዝር ፈቐዳ ገዛ ገዛ ትኸይድ ሕጂ ንስኻኻ ገዛ ገዛ ከይድካ ጋዕጋዕ ትግርኛ ይትዛረብ ኣይምልከተካ ንብዛዕ ኤርትራ ሓደ ኣብቲ ናትካ ባንዴራ ኤርትራ ይትግበር ኣይምልከተካ ንባንዴራ ሰማታት ንትግራዋ ኣይምልከቶን ጋዕጋዕ ከማኹም ጋዕጋዓት ረሳሓት ኣብዚ መፂኹም ስልኩም ክትጉዕሉ ትኽእሉ ኢኹም ናብራ ተለካ ናብራካ ማሓደር ተመስገን ጋዕጋዕ ወዲ ዓድዋ ስልኩም ኣብዚ ጋዕጋዕ ኣይትብሉ ተጋሩ ረሳሓት ቆማላት ብዛዕባ ዓድኹም ተዛርቡ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ይትዛርቡ ትኾነ ትግራዋይ ብዛዕባ ኤርትራ ትሓላቅ ክኾነ ይቱ ስያስ ዓጋሚ ዶ እዎ ትብሉ ዋላ ኣነ ሰለስተ ፊስተ ትኸውን ትግራዋይቲ ንዓይ ወደይ ኢላ ተዛሪባ ብዚ እንታይ ትፈልጡ ግን ሰባትኩም ኣኽላባ ትግራዋይቲ ደ ንዓይ ክትወልደ ንስትረፍ ብመንፅር ንዓይ ከምዚ ከማይ ክትወልዳ ትኽእል ሕመይ ምፅያ ትወል ትግራዋይቲ ረሳሕ ከመይ ገዳ ትወልደኒ ንዓይ እታ ጅግና ደይ ከናበይ ከይዳ ደናቁር ደዲ ደለኹሞ ትግራዋይ ደዲ ደለኹሞ ትግራዋይ ደዲ በላሐ ትግራዋይ ትግራዋይ በላሕ ይወልን እዩ ትግራዋይ ለማኒ ለማኒ ተሪኦኹም ሓወ ይበሉ ሓሳዊ ተሪኦኹም ሓወ ይበሉ ጅግና ተሪኦኹም ግን ሓወ ይትብሉ ኣይምልከቶም ትግራይ ጅግና ጅግና ተዝኾን ሕጂ ንኣዲስ ኣበባ ደይብ ተበገዝ ትግራይ ኩላኻ ሕጂ ኩላኻ ጎማ ቀይር መሸማዕኻ ቀጥጥወ ሕጂ ተበገዝ ንኣዲስ ኣበባ ኣብኡ ዘሎ ለምለም ዝኩሉ ገንዘብ ኣብኡ ተሓቢ ኣሎ ስለዚ ኣብዚ ቦጣዕ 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 እንተበልኩም ኣብዚ ፌስቡክ ሰብ መስለኩም ኸውን ብሓንቲ መልሓስ ናይ ሄኖግ ንትግራይ ብምልቆሽ ምደብ ዝኮይ ብሓቂ የግ ብሓንቲ መልሓስ ናይ ሄኖግ ንትግራይ ብምልእታ ካብ ደደቢ ስጋ ዓድዋ ትግራዋይ ጨናዊ ትግራዋይ ርሳሕ ትግራዋይ ቆማል ትግራዋይ ሰራቂ ትግራዋይ ዘማዊ ትግራዋይ ዋጋ ዘይብሉ ዘይውፉር ዘይእቱ እንታይ ኣለዎ ትግራዋይ ሰት ብዛዕባ ትግራይ ኣነ ከምዚ ኣነ እንታይ ክትግብር ትግራዋይ ካብ ውሪት ዘይፍጥረት ብጀካ ምስራቅ ንሕሶም ከ ንሕና ኣሕዋትና ዶ ብሃይማኖት ተትግራዋይ ምሳና ብሃይማኖት ከይመሳሰ ሃይማኖት ናትኩም ሰራቂ ሃይማኖት ናትና ፍርሃት እግዚኣብሄር ዘሎ 54 ታቦት ዝሰረቅኩም ተጋሩ ናትና ትግራዋቲ ኣቕሽሽትን ኮይናት ተእውጅ ንስኻትኩም ብረት ተዓጥቁ በዚ እንዳሳለምኩም በዚ ብረት ትዕል ኣበይና ዓለም ትራይ ናይ ትግራይ ቀሺ ጥራይ
بزعبه بهالي دوغ بهالي مسان ايبلن تكرا كيتغاغو يبزي سلاز ابوتاتنا لب تكرا يلوم حدا دخف اصرغاب تكرا يا بير ترا دل لب تكرا ما تميزي ارمايو زيام يم تغورو بوتاتنا راي داي بلل نحور لب تكرا رغومات ارمين تغارو ها احمو ومرنا بيد حر حر حجي عطان احنا من ديناتا نفنتح نأسر نفتح كساتكم رقيتنا خان عفر هاد أماس ميديا هم تولو تراي نقبر قال انتا لكا تقرواي سلزغ تقرواي كمال أهلكا سلزي أبعد خا زي ما حدركا أبعد جوغانو مرحسكا اخترس حقنا يفكا لكا ولا تمابزو دول لهم شيشال ميديا قول لهم تبقارو ما يكبكو مخلية قن بقعاتي ولكونو ساكن زارو بقعاتي ولوزغن يلتغل ما بينا يقوان قوها خرزار بالنع صحتتي خاص صرت لله زر له صحتتي تزار بالله خاص صحتتي هذا بيعني ترى أيه وصروا له هذا وقوم بار وليدوه أبي أبي إثنا في السفنة تقرأي ما كم بزقونا تقطع تلت مدبنا مدبك عاد لبي كل جزء تيار استنا متى نصف دبلا خوان لنا اسم بلالع مع كورا زي كنا ندر خدنا تقرأي سي أبي عين غازر له بسر زي راخا مع كور كازي كدنكا مع كور هذا بيعني ترى كدان هزبيري ترى المعات هزبيري ترى مرحنة هزبيري ترى إزغت الزارب بقعاتي بلقى ما يبحك يدو لكم دولو دخوانا تقرواي سم هزبيري ترى خطول علو تفاقي دكمي لكا خم داويت ويكا خم قرآن كتسوه عنا لكم كان بنا في تبزي إريتراويان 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 تبحر عين تسألوك إريتراويان حواتنا إريتراويان حواتنا ولدنا توالدنا كل دك خلطة سقاينا دك خلطة ماما ميا عدي كم تقرأي تولد ما هاي كورن حدسي سماني أنت تولد كنت حدا إريتراوي هاي تولد جدا سلزسي أبزي كل شع هزبي إريترا بمنم بملحس تقرأي كذكرك العل قدني تسوكيت سلزي ثنايا فري عري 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 دخونا تقرأي جل إريترا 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 تزارب إريترا أنت زيلك خاطر قص ها إسرائيل إسرائيل موساد موساد بلادين بلادين تبلا عالم ريح مادو بلادين بلادين تهوي بلادين كم نيا عقامة هذا من مسيلكم بلادين عالم فتفت لزب بلاد بلادين بلادين القاعدة بلادين بلادين تبلا عالم ريح مادو خومو إريترا منجست إريترا سياس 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 هو هواري أي تمثال هواري أي سياس كتبلو لكم ليتن كترن عقامة وا سياس كتبوا لكم إيرترا إيرترا كتبوا لكم أحدكم إلى طلاب دفوازير زيا بمتكل هماما نهبن أي ما ساسوني هماما قايدت قايدت كم زنا عقام يدري نو حاف أري هجما كنا نحر تحلو فلا قلو تقرأي نو أخي ستيلا بزحد جيد لكم دلو غال أبزمن عدوى نزو تخحدة تقرأي انت لغا دون قروت راحة سلازي نقلو المشات مدبنا عدهما ما حدرو عدهم نهزبكم بعينكم رأيوه نهزبكم كتقولوا لس قبعكم انت اللي قولوا تتسرقكم وكنزوك عمقلوه نحرت اللوه لكمكم ايو خاناين عبلكم اللو هجا اجغا هزبنا لكم كاقاب تتسرقكم وخاب دبالاشو تقنزب هابوه ابعلم زمنا ويانو قديت رأيكو يلي بخاساتات قويد اللو ها روف مليكم زناي دوكان بر سلزة ابي دحانتو تاماشون قوان دات سببت خي سلزة لاغن بعلو حنا خفدي لكم يبزغونا اسأني لكم تسمعونا عزيه مسكنوكم عزيه خبروكم وتسقايا بقالاك بقالاك زي خاسمع لك هذا ورساي تبل ورساي قلنا وخلو على بعلي يتبل ورساي جمسبات منيوم منيوم محبر لما نو تقراي أرمين بعلنا نيرنا عدكم زنارهم كاب دي دي بيت حافة بلنا أبارات كيلو زي سفرنا ممهرانهم نيرنا زنارهم نيرنا قويتهم نيرنا سلطان هنا يوم نسلطان مخازين ومن سلطان كحدقنا يوم نحنا منينا نحنا إريتراويانينا ويلخا تنبيناي أنت تنبيناي أنت تنبيناي أنت تنبيناي ها بدوكو خلخا استاويلكا كاب أرات كيلو ها بزي لبخا أقومش نادي خاست وشبكا أنت لنا يا أخلوي كراوي زي ويلخت كراوي تدجنا زي تولد دمبر إريتراوي تدس إليل بيلي تحبني لذي كم توتر نبلا كبرن ما قصنا توم جعانو سمعتنا سنقولاتنا خاء من أسمعتنا يمو
نعمك أخبر الموسان حابنا نسمع وترو نتزيد سعاد حزب من قسطن إرترا عوات يخون عواتي قرحب قبل إرتريا هم نايك الإقزيه الرخبنا سسن نايك